باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان محمد بلال، ایک نئی ویڈیو تساں نی خدمت چ حاضر ہاں۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ناظرین، اساں سوچیا کہ ایک نایاب طریقے نال ویڈیو بنائی جائے، تساں بھیناں بھراواں کی ایک الگ انداز نال ویڈیو دسی جائے، جس طرح کہ تساں چیک کر سکنے ہو، اس بوٹے پر کھلی تے ویڈیو بنانے میں تے اتھوں بندہ ٹوا تے سدھا بن کسا اچ، تے پھر آخر کار موت ہی نظر اچھنی ہے۔ تے تساں خالی اگر دسی سکو کہ اٹھ پلائی ہے تے اپر ہور کچھ ہے، تساں دسو اے کس نا بوٹا آ۔ اگر تساں جو کوئی صحیح دسی تے پھر اساں اس نے پر کرساں جناب عالی تبصرہ کرساں کہ واقعی صحیح بایا سی۔ اگر تساں تکی سکو منگلا ڈیم موجود ہے، آخری سرے پر اس وقت موجود ہاں۔ سیاخ تو منگلا ڈیم اتنا کونی دسنا، اساں بالکل سمجھی گھنو بلڑ والے مقام پر موجود ہاں، جتھے سیاخ نی حدود ختم ہوئی جانی، کشمیر نی ختم ہوئی جانی۔ اگے زندہ پیر، اس تو اگے چانے تو بعد اگے پاکستان تے پھر منگلا ڈیم شروع ہوئی جانا۔ تے بیک پر اگر تساں تکی سکو چکسواری، پنیام، کھاڑک، ارنو، تھوڑا جہا اپر جانا جتھوں تھوڑا جہا ویو وغیرہ دسنا۔ تے تکی تے بلال صاحب، تکیا نے متعینہ ہویا، تساں ویڈیو بنانے بنے، تساں نی ویڈیو بنتی ہوئے۔ تساں لاؤ نا، مائک لپڑی کرو۔ جی۔ یہ کیا کنڈے پے وے؟ یہ کنج نا گھر لکڑیاں بنی جاسن نے۔ یہ کنڈے بہت زیادہ اس طرح لگے ہوئے جی۔ لاہور۔ لاہور اتھا کتھوں آیا نے؟ لاہور بڑا دور ہے۔ جی، اگے آؤ۔ جی بالکل، تساں چیک کر سکنے ہو، ٹاپ پر موجود ہاں اس وقت۔ سامنے پنیام ہے، اس کولوں بعد کھاڑک ہے، اس کولوں بعد جڑا نا ہرنو۔ اے ترے اتھوں دسنے، ادھر چکسواری اس سائیڈ ہے، او پار سامنے ہی تھوڑی جی اتھوں دربار بھی دسنی بھی، جس نا ناں ہے زندہ پیر۔ تے اساں اتھوں پچھلی دفعہ گئے ساں مچھوے نے ذریعے، لیکن اتھوں بندہ اگر پیدل جائے تھوڑا جہا مشکل ہے، پر بندہ پجی سکنا 20، 30 منٹاں جیاں۔ گھنٹہ لگی جاسی کم از کم، 20، 30 منٹ نہیں لگنے، کس نہ گئے۔ تے بالکل اے تساں تکی سکنے ہو، اے بیر ہے، سوئے سوئے بیر جڑے تساں بچپن بیر تے کون لگے ہوئے جی، تے خالی ہے، بیر کتھے نے؟ بانا پیا نا، بیرے نی جنڈ ہے، جڑے تساں جنڈ ہے۔ بچپن چ کھانے رہے ہو۔ تے باقی یہی جی تساں کی شارٹ جا ویو جڑا دسیا، امید کرنا تساں جڑے نے بلڑا خاص طور پر رہنے والے، یو کے والے جڑے وسنے ہو ادھر، امید کرنا تساں پسند ایسی۔ تے کمنٹ لازمی کرے، اپنی رائے ضرور دے۔ اساں جڑا شارٹ جا کلپ بنایا، اساں ہے جی کیاں کہ تھوڑا بلڑا کی بھی اپنی حدود وچ واپس آنا، تے اس تو بعد تساں کی دساں۔ تے باقی یہ ہے کہ تساں چیک کر سکنے ہو، بوٹے بوٹے یا عوام اپنی بکریاں پالنی تے لکڑیاں بالنی، اور کیا کرنا۔ تے ملاقات ہوسی ایک نویں ویڈیو نال تے ایک چنگے جے ولاگ نال۔ فی الحال بھراؤ کی دیو اجازت، اللہ سوہنے حوالے۔